السلام علیکم، منی نام گردان گل۔ ما مرچی اتکگا دریائے دپا چکرگا۔ مرچی سنڈے ءَ ما دریائے دپا اتکا۔ مرچی موسم بھی وش ءَ ما اتکا۔ ما شمارا نی یک قصہ گوشاں۔ چایا بھی وراں، قصہ بھی گوشاں۔ چارا چاہ کٹی یا قصہ۔ یک بھی شوانگی۔ شوانگا بڈے پس گون بی، رو پسانی واڈا کنگا، رو پسانی واڈا کنگا۔ سجے پس رواں، یک پسے کلی نہ رو، چوکاں، چوکاں پس نہ رو۔ اے سوچی، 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 بلے ڈوکے بنتی، بنتی ڈوکے کشا کپتا۔ زیری ڈوکا جنتی آئی سر توکا۔ آئی کانٹ پروشی، آئی کانٹ پروشی۔ نی رو پس کرا ہبر کن۔ پس من تی کانٹ پروشتا، بلے وتی واہندا حال مدے۔ گوشی، تو نی گنوکے نئے، تو منی کانٹ بلے پروشتا۔ گڑا منی واہند زانا نہ گندی منی کانٹ پروشتا۔ شما اے قصہ ءِ توکا چی سکت؟ من شمارا بگوشاں، قصہ ءِ توکا اے ہستے کہ آپا کہ دزے، آپا کہ دزے نمبگا کجا چیر دے؟ گڑا گنڈو ہم انی چابی نہ کٹت، قصہ کٹت، دیمے سنڈے دگہ رابطہ بیت۔